ንሱ ምሳና ተዘይነብር ንሱ ምሕረቱ ተዘይብዝሓልና ነይሩ ናይ ሎምዓንቲ ሰባት ኣይንኾንና ነርና ብሂወት ደው ኣይበለና ነርና እሱ ግን ምሕረቱ ኣብዚሑና ኣብ ሂወትና ዘሎ ኩሉ ፅቡቕ ካብ ዝዓበየ ክሳብ ዝነኣሰ ካብ ምሕረቱ ዝተላዕለ እዩ ካብ ፍቕሩ ዝተላዕለ እዩ እስኪ እግዚኣብሔር ካበይ ከም ዘለዓለና እንዳሓሰብና ዝወዓለልና ውዕለት መስቀል ምሕረቱ እናሓሰብና ክንበልዕ ክንሰቲ ክንድቅስ ክነትንስእ ብሰላም ክንኣቱ ክንወፅእ ኩሉ ካብ ምሕረቱ ዝተላዕለ እዩ ሃሌሉያ ንእግዚኣብሔር ክብሪ ክንህቦ ኢና ነዚ ምሕረት ስንሓሰብ
Amen.
Thank you.
بجبرتات أملاك استقرنا مثلنا سكرت سماي هاي يسوس عنا هاليلويا نعرت كاب هوت ناس بزحمنا سبينا هاليلويا يسوس نات كامو هاس عندك تعب يسوس يسوس
Amen.
Come take a
كما يوعدكم نبيت أملاكم كعبدها مزاكم እግዚአብሔር ይመስገን ይሁን መዘምራን አምላክ ባርኩም መመልሱ ጸጋዬ ይሁን መመልሱ ተገለጹ ለበረከት ሆነና አለሁም እግዚአብሔር መመልሱ ባርኩም እግዚአብሔር ይመስገን ይሁን
لمي كمتي عقدنا حدور حزا أكل أبزي كنقال حوزقننا كابلومي جميرو صباح ساعة 4 ناي أقلقلتي أبزو خون صبحنا أقلقلت نقلقل كلنا عدوماتنا مالتي سلازي ساعة 4 كهلو ناي سألي خان كل خفوت زخانة ساعة 6 كيجمري مالتي سبتكا أبسرع مدب كعسرة فرعان جميرنا كهلو ناي سلازي زقدفنا قدفنا جزينا عرينا أبزي أملاخ زمدبنا زينير كأذهبنا بركات كنكافل لهنا نمصع أتي تيمانا الثلاثة معالت قمتي كنجارز أنية ويونا بتبوستر زلو أبي سياس شدشت ثلاثة زلانديا داتبل قدوس قدوسيو እግዚአብሔር ላስ ተመስገን ይሁን ስለዚህ ዛባ ቅድስና እግዚአብሔር ክንመሃርና ቡብስ ተመሃርና መጠን አቢከም ዘለና አሁን ሪኢና ዘለና የዘመን ቀሊል አይኮነም ስለዚህ ሓንቲ ቃል ከንብብየሞ እግዚአብሔር ከዛረበና ተዳሊሎ ከመኽረና ከመዕደልና ከቅናዓና ተዳሊሎ زمن يسنقع يزلو ودا يزلو سلازي مرعاتو ختدالو دلي ويتا بقالي خا ازدالونا تقال هيوتي تقال منفس ملخ مسجد ابي سياس 55 كنببي اتا تيما ويتا تقسم منباب متحسريسا قدفه انا كن حنت قال كنببيمو ابي سياس 55 فقد عسرته زنامن ورچن ካብ ሰማይ ከም ዝወርድ ሞን ምድሪ ከየስትዮ ከም ዘፍርን ከም ዘብቅልን ከአኸይ ገበሮ ዘርን ዘራይ ምግብን ተቀላብ ድማ ከይሃቦ ንድሕሪት ከም ዘይምለስ ካብ አፈይ ዝወፅእ ቃለይ ከምኡ ክኸውን እዩ ነታ አነ ዝደልዮ ከስልጥ ኣብታ አነ ዝልእኮ ከቅንዕ ይምበር ብኸምቱ ናባይ አይክምለስን ይብል አምላክ ዝተመስገነ ይሆን ኣብ ህይወትና በተሐሳስባና ናብራና በካይዳና ሁሉ እዝዝ ንገረና ቃል ሕጂ ከቅናዓናይ ከጽርየናይ ከኹላዓናይ ናብ እግዚአብሔር ዝደል ሐሳብ ከአኸሰጋገረናይ ክብርን ስሙ ይሆን አምላክ መስገን ሓውና ፓስተር ይስሐቅ ዝያዳ በዓሉ ክፋለጥ ኣብ ዝተጻበበ ጊዜ አበገልግሎት ይቀኒ ወይንበክ ድሕሪና ኸ ሞንትሪያል ከኸይድ ድሕሪኻ ናብ ኢትዮጵያ ከኸይድ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን መመሊሱ ኃይልኻ ሓድስ ፓስተር መመሊሱ ኻ ጸጋ ይብዛሓልካ ስለዚህ መንጎና ኻ ከገልግል ፈቲዩ መጽኢሎሞ ስለዚህ ወልካ ምስግን በሎ ፓስተር ይስሐቅ እግዚአብሔር አምላክ መስገን ለሐቀው ይልኩም كما يلخون أبزح له فجزء بس خلخو دحر عصرتو شبعت عمت إيه نبزع محضرت اللي سيلكم دحر عصرتو شبعت عمت زفلت أنتو تصب صراحة رغيبه جينا بقربا غزي يتملي سمسيكم زلخو أبز حلفه عمت جولاي كمس مدب نيرو تليمكم قريتا خلكم فتو كما حقمين العليزي زخونا يسلزقت أمنيو من الباشون وإلى تودي خيد يوون زبال كله جزية عبسي كم زل صباح ونبتك زجيش بالحرية قرب تسليات نقل شو ما أنت محتاج هوسبيتال سنة
نحنا الله ودع خان عي خيل من مسلمي سلازي ما أخلكم أخمس حجي عدل رخيب اللهون أملاخ مسكنو نعخاتكم ونمسكن نزي مدرخ زي عدل زخافتكم لي نعخاتكم ونمسكنكم ونخلقاتكم نزي محبر في الله كانت مريحنت جابير أملاخ مسكن كاب حجي يا حبيبي كاين من لو باستر لازم خدمي تاعي كم زغنا أنا جيت كم زغنا خلطوا ياخذ تاعي من مسلمكم زو حدا زي يوم زلنا كاب حجي الحر 4 عامات قبل ناس اللي إحنا لنا أبتي أقلقلت 4 عامات كان أقليهم علميهم ممكن زي كون يغيليو እግዚአብሔር ሳሕጂ እሙንዩ አጽኒሕና ኣሎ ትዝተረፈይ ኸጽናሕና እግዚአብሔር አምላኽ መስገን ስለዚ ባህና በለኒ ምሳኻትኩም ክንቅኒኢና እግዚአብሔር ክረዳአና እዩ እግዚአብሔር ካብ ቃሉ ክምህረና ኣእምኖ ኣለኹ እግዚአብሔር አምላኽ መስገን ካብ ዘለና ቦታ ሓፍ ክንብል ኢና ኩላትና ኣብ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 6 ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 6 ካብ ቁጽሪ 1 ጀሚረ ኸንብቦ እየ በታ ንጉሥ ኡዝያ ዝሞተላ ዓመት ኣነ እግዚአብሔር ኣብ በሪኽን ልዕል ዝበለን ዙፋን ተቐሚጡ ከሎ ርኢኽዎ ዘፈራት ልብሱ ከዓ ነቲ መቕደስ መሊእዎ ነበረ ኣብ ልዕሊኡ ድማ ስራፊኤል ቆይሞም ነበሩ نفس وكفهم شدشت خنفي اللو بتخلتين قصو يخنو بتخلت دما نأقاري يخنو بتخلتون ينفر نبره اتحدق أنا تحدق قدوس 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 يكزيابير قويتا سراويت كل مدري بخبرو مليئة الله إيلو أدهاي بدمسي እቶም ዘድሃዩ እቲ መሰረት ልዳውቲ አንቀጥቀጠት አቤቱን ትኪ መልአት ሽዑ ድማ ከናፍረይ ዝርኹስ ሰብኤ ኣብ ማእከል እቲ ከናፍሩ ዝርኹስ ህዝቢ ከዓ እነብር ኣለኹ እሞ ወይለይ ኣዕንተይ ንንጉስ ንእግዚአብሔር ጎይታ ሰራዊት ርእየን እየን እሞ ጠፋእኩ በልኩ ካብቶም ሱራፊኤል ሓደ ድማ ጓህሪ ካብቲ መሰውኢ ብጉጤት ወሲዱ ኣብ ኢዱ ሒዙ ናባይ ነፈረ ብኡ ከዓ ኣፈይ ተንከዮ እሞ እንሆ እዚ ንኸናፍርካ ተንከዮ ኣበሳኻ ረሓቐልካ ሓጢኣትካ እውን ፀረየልካ በለ ንመን ክልእኽ መንከ ክኸደልና እዩ ዝብል ድምፂ እግዚኣብሔር ሰማዕኩ ኣነ እውን እኒኹ ለኣኸኒ بلكو سامود أتقدم بوت خليهم እግዚአብሔር አምላክና ነመስግነካ አሎና ስለዚህ ወዳ ምሕረትካ ስለዚህ መዓልት እዚ ነመስግነካ ኣብ ዕድሜና ስለዝወስኽካልና እግዚአብሔር ከምቲ በቃልካ ተነጊሩና ዘሎ ባኻይና ነብር ባኻይና ዘሎና ባኻ ድማ ኢና ንዋሳወስ እሞ ብዘይ ባኻ ሓንቲ ክንገብር ከም ዘይንኽእል ንፈልጥን ንእመንን ኣሎና بتزهبكنا زبلة كل خاو እግዚአብሔር أب نفس وكف أب علمنا زو السخكالنا معلتات كان خبرك نفقادك خنفلطن بفقادك خنقلقلن دليت اللونا وእግዚአብሔር نسخ تردعنا أب قسم مدري ننبرو نابرا زين التعسل نابرا خنبر قيانا ودينا أب كنميغا مسقومنا وእግዚአብሔር كم تود خايسوس كريستوس أمدر خجورز توهبن عيو كل فتسمة أخبارك خا زبلة كم زخبرنا كا كنري وبزيابير دليت علنا أمه بسم يسوس كريستوس نفقد كون كتفلتنا نتزفلتنا يو كنور اللخاء كالتي كتجورنا نسلي الجخاء وبزيابير مهرنا جلسنا تجلسنا برهام قال كان أبانا خمس ناب لبنا خمس نتقال كخن سمع خلنا لبنا خندنا
ኣኻይዳናን ውሳኔታትናን ወእግዚአብሔር ከለውጠና ብስም ኢየሱስ ክርስቶስ እዚ ቦታ እዚ ምሳኻ ንራኸበሉ ኢንካውንተርን ንረኽበሉ እሞ ወእግዚአብሔር ኣምላኽ ጎይታ ሰራዊት ኣቦ ሓሳባትና ጥራሕ ዘይኮነሲ ስጉምታትና እውን ዝቕየረሉ ህይወትና ካብ ውሽጢ ንደገ ዝልወጠሉ ክኾነልና ንጽሊ ብስም ኢየሱስ ክርስቶስ አሜን። እግዚአብሔር አምላክ መስገን እግዚአብሔር ባረክኩም። አብዘለናዩ ቦታ ቆፍ ክንብል ኢና ብዛዕባ እቲ ቅዱስና እግዚአብሔር ኣብ ቁጽሪ 3 ዘሎ ኢና ክንርኢ ተፈላለዩ ሰባት ትዕድሙ ትኾኑ ኢኹም ኢለ ሓስብ። ስለዚ ሕጂ እታ ፓስተር እውን ኣፀጊዐ ሙለየ መንበር ፓስተር ምዃነይን ዘይምዃነይን እንድሕር ግፀኛ ኣይኮንኩን እንዴ። ስለዚ ኣነ ቃል ኣምላኽ የኽብረኩም እግዚአብሔር ኣምላኽ መስገን እቶም ብኻልእ ፀጋ ዘለዎም ከዓ ብኻልእ ምህሩኹም ወይ ከዓ ኣገልግልኹም። ስለዚ ናብ ቁፅሪ 9 ቁፅሪ 3 ቅድሚ ምኽያደይ ካብ ቁፅሪ ሓደ ጀሚሩ ዘሎ ቁሩብ መበገሲ ዝኾነና ሓሳብ እናረኣና ክንከይድ ኢና። እግዚአብሔር ኣምላኽ መስገን ነዚ ምዕራፍ 6 ክንሪኦ ከለና ምስ ክልተ ታሪኻዊ ፍጻመታት እተተሓሓዘ ክስተት ዝሓዘ ክፍሊ ጽሑፍ እዚ እዩ። እዚ ክፍሊ ጽሑፍ እዚ እቲ ቀዳማይ ክስተት ኣብዚ እንሪኦ ን50 ዓመት ዝነገሶም ሰብኣይ ዝሞተሉ ግዜ እዩ ማለት እዩ። ሓደ ንጉስ ን50 ዓመት ዝኣክል ክመርሓካ እንተጸኒሑ ብግዛቱ ወይ ከዓ ብንግስነቱ በረኸት ኣምላኽ ዝረኸብካሉ ምሕረት ኣምላኽ ዝረኣኻሉ ረድኤት ኣምላኽ ዝረኣኻሉ እግዚአብሔር ዝገብሮ ዘበለ ኩሉ ከቕንዓሉ ዝረኣኻዮ ሰብ መራሒ ኣሎና ኢልካ ልብኻ ዝዓረፈሉ ገዲፍካ ኣብ ዝሞተሉ ግዜ ኣብ ዝኾነ ይኹን ሕብረተሰብ ሃጓፍ ኣብቲ ልብኻ ይፍለጠካ እዩ። ልክዕ ከምዚ ኣቦኻ ወይ ኣዴኻ ዓይነት ካብቲ ቅድሜኻ ብሞት ልግስ ምስ በሉ ዓብይ ፅላል ካባኻ ከም እተወስደ ዓይነት ኮይኑ ዝስማዓካ ከምኡ ዓይነት ዝስማዓካ ስምዒት ኣሎ። ብድሕሪ ምስኡ ከዓ በቲ ካልኣይ ክስተት እንሪኦ ካብዚ ግዜ እዚ ጀሚሩ ን50 ዓመት ምናልባሽ እውን ን60 ዓመት ኣቢሉ እተነበየ ነቢ ኢሳያስ ዝተንሳኣሉ ግዜ ከዓ እዩ። ካብዚ ኣርሒቐ ኣይክኸይድን እየ ምናልባሽ እዚ ክስተት እዚ ድሕሪ ምዃኑ ድሕሪ 404 ዓመት ኣቢሉ ሮሜ ንመጀመርታ ግዜ ከም ከተማ ከም እተደኮነት እዩ ዝንገር። ስለዚ እዚ ኣብ ምዕራብ ዘሎ ብምሉእ ምዕባለን ምስ ዝተተሓሓዘ ዘበለን ዝኾነሉ ክስተታት ዓበይቲ ኣብ ገጽ ምድሪ ዝኾኑን ዝፍጸሙን ነገራት እንታይን ከመይን ከም ዝኸውን ዝኾነሉ እዩ እሞ ነዚ ክፍሊ ጽሑፍ እዚ ርእይ ኣቢልናዮ ክንከይድ ከለና ምስቲ እቲ ቆይሙሉ ዘሎ መቓን ወይ ከዓ ዓውደ ንባብ ኣተሓሒዝና ክንሪኦ ከለና ከመይ ዝመሰለ ታሪኻዊ ክስተታት ዝኾነሉ ኣብ ገጽ ምድሪ ዘሎ ታሪክ ደቂ ሰባት ዝልወጠሉ ዝኾነ ነገር ከዓ ንሪኤሉ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን። እዚ ክፍሊ ጽሑፍ እዚ መን ከም ዝፀሓፎ ዋላ እንተ ዘይተነግረና ኣብዚ ንድሕሪት ምልስ ኢልና ናብቲ ምዕራፍ 1 ኸይድና ክንሪኦ ከለና ክንሪኦ ንኽእል ኢና። ናብቲ ምዕራፍ 1 ቁፅሪ 1 ኣሎና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን። እዚ ኣብ ሓድሽ ኪዳን ተጠቒሱ ንረኽቦ ኢና። ማቴዎስ ምዕራፍ 13 ቁፅሪ 14 ክሳብ 15 ዘሎ ተጠቒሱ ንረኽቦ ኢና። ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 12 ቁፅሪ 38 ክሳብ 41 ዘሎ ተጠቒሱ ንረኽቦ ኢና። ኣብ ማርቆስ ተጠቒሱ ንረኽቦ ኢና ምዕራፍ 4 ኣብ ግብረ ሃዋርያት 28 ከዓ ተጠቒሱ ንረኽቦ ኢና። ጥቕስ ኣቢለየ ሓልፍ ኣለኹ። ኣብ ዝመበል 19 ክፍለ ዘመን ካብ ምዕራብ ካብ ጀርመን ብፍላይ ከዓ ካብ ጀርመን ምሰበሉ ናብ ስዊዝ ናብ እንግሊዝ ብኡቢሎም ከዓ ናብቶም ብእንግሊዝ ዝዛረቡ ብምሉኣቶም 3 ኢሳይያሳት እዮም ጽሒፎምዎ። ሓደ ኢሳይያስ ኣይፀሓፎን ንትንቢት ኢሳይያስ ኢሎም ኣብዚ ምዕራብ
ምሂሮም አለው ሰለስተ ኢሳይያሳትም ጽሒፎም ተዳኢሎምና እታ ቀዲሙ ትንቢት ተነግረ ከምዚ ኣብዚ ዘለውን ዝመሰለ ንምርኮ ባቢሎን ከም ምውሳዶም እቲ ንምርኮ ባቢሎን ንኽውሰዱ ከዓ ምኽንያት ዝኾኖም ሓጢኣት እንታይ ምዃኑን ክምለሱ ምዃኖም ከዓ ካብኦም ተረፍ ክተርፍ ምዃኑ እቲ መመናን ዝተቖርፀ እቲ ጉንዲ ከም ዝተርፍ ካብዚ ህዝቢ እዚ ከዓ ተረፍ ክህሉ እዩ ዝብል ተነግረ ከም ተፈጸመ ምስ ተረኣየ እግዚአብሔር ኩሉ ይፈልጥ እዩ ኩሉ ከዓ ይኽእል እዩ ኣብ ገጽ ምድሪ ዝኸውን ዘበለ ታሪክ ኩሉ ዝፈልጦን ዝገብሮን ዝቆፃፀሮን እዩ ምንቲ ኸይበሃል ነዚ መጽሓፍ ቅዱስ እዚ ከዓ ቃል እግዚአብሔር ከም ዘይኮነ ገረም ሰባት ምንቲ ክርእይዎ ሰለስተ ኢሳይያሳት እዮም ጽሒፎምዎ ኢሎም ኣለው ስለዚ እዚ ጥቕስ ከብሎ ከለኹ ሕጂ እንታይን ከመይን ይኸውን ከም ዘሎ ኣብቲ ከባቢና ክንርኢ ከለና እቲ ዝጠቕሶ ዘለኹ ምጥቃሱ ኢሳይያስ ነተን ቀዳሞት ምዕራፋት እውን ከም ዝፀሓፈን ተንዳሓረቦት ምዕራፋት ናይ ትንቢት ኢሳይያስ እውን ንሱ ከም ዝፀሓፈ ክንሪኦ ይሕግዘና እዩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ኣብ ርእሱ እዚ ናብ ዝኽፍሊ ፅሑፍ እዚ ናብቲ ውሽጢ ቅድሜ ምኽያደይ ኣብ ማእከል እቶም ተምሃሮ መጽሓፍ ቅዱስ ኣብ ሓድሽ ኪዳን ብተደጋጋሚ ተጠቒሱ ክነሱሲ ሰለስተ ዝዘራረብሎም ነገራት ኣለው እቲ ቀዳማይ ዝዘራረብሉ ነገራት ኣብዚ ምዕራፍ 6 ዘሎ ነቢ ኢሳይያስ ኣብተን ቀዳሞት ምዕራፍ 1 2 3 4 5 ተነጊሩ ዘሎ ትንቢት ከገልግል ምስ ፀንሐ ዶ እዩ ዳሕራይ ነዚ ኣብዚ ምዕራፍ 6 ዘሎ ርእይዎ ወይስ ብታሪኻዊ ቅደም ተኸተል ኣብቲ ምዕራፍ 1 ተኾይንዎ ዘሎ ዝኾነ ኮይኑሲ ሕጂ ግና በርእስቲ ደረጃ ክሰርሐ ስለዝደለ ብታሪኻዊ ቅደም ተኸተል ኣብ ዘይቦቱ በርእስቲ ግና ኣብቲ ግቡእ ቦታ እዩ ተሰሪዑ ዘለዎ ዝብል ሕቶ ይለዓል እዩ ሕጂ ንመጀመርታ ግዜ ተላኢኹ እንተደኣኢልና ኣብዚ እተን ቀዳሞት ምዕራፋት ደኣሞ ከመይ ክኸውን እዩ ተባሂሉ ብዙሕ ይዝረበሉ ግን ጥቕስ ኣቢሎ እዩ ክሓልፍ ከየ እቲ ካልኣይ ኣብዚ ዝለዓል ሓሳብ ከዓ ናብቲ ውሽጢ ቅድሚ ምኽያድና እቲ ነቢ ኢሳይያስ ዝረኣዮም መን እዩ ዝብል እዩ ማለት እዩ ኣብዚ ተነጊሩና ኣሎ ቁጥሪ 1 በታ ንጉስ ኡዝያ ዝሞተለ ዓመት ኣነ እግዚአብሔር ኣብ በሪኽን ልዕል ዝበለን ዙፋን ተቐሚጡ ከሎ ርኢኽዎ ተመሊሰን ኣብዛ ክፍልፅናብቲ ኣኽመፅየ እቲ እግዚአብሔር ተተርጊሙ ዘሎ ኣዶናይ ዝብል ክኸውን ከሎ ጎይታ ቃል ንቃል ዝትርጎም ቃል መን ዝብል እዩ እቶም ገሊኦም ንእግዚአብሔር ኣቦይ ዝጠቅስ ዘሎ ክብሉ ከለው እቶም ገሊኦም ከዓ የኣይፋሎኒ እግዚአብሔር ወዲ ዝጠቅስ ዝብልዮም ብዙሕ የዘራርብ እዩ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 12 ኣብ ቁፅሪ 41 ኢሳይያስ ክብረቱ ርእዩ እዚ ብዛዕባኡ ተዛረበ ተባሂሉ ተነጊሩና ኣሎ እሞ ብመሰረት እቲ ኣብቲ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 12 ተነጊሩና ዘሎ እቲ ኢሳይያስ ዝረኣዮ ኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነ ኣብ ነጊሩና ኣሎ መን እዩ እቲ ዝረኣዮም ካብቶም ብዙሕ ዝዝረበሎም ሓሳባት እዩ ናብዚ ቅድሚ ምእታውና ማለት እዩ ሳልሳይ ነቢ ኢሳይያስ እቲ ዘፈር ክዳን ናይቲ ጎይታ ነቲ መቕደስ መሊኡ ወርእይዎ እሞ ዓይነት እያ እታ ቤተ መቅደስ ኣብ ኢየሩሳሌም ዘላ ቤተ መቅደስ ድያ ወይስ ኣብ ሰማይ ዘላታ ሰማያዊት ቤተ መቅደስ እያ እውን እቲ ዘዘራርብ እዩ ስለዚ እዚኣቶም ባክግራውንድ ክኾኑና ክንሪኦም ዘለና ሓሳባት እዮም ምስ ኩሉ ዝግና ኢሳይያስ እግዚአብሔር ኣዒንቱ ከፊትሉ ከም ዝረኣየ ኢና ንርኢ ዘለና እቲ ኢሳይያስ ዝረኣዮ እንታይን ከመይን ምዃኑ ክንሪኦ እንተደኣደሊና ኣብቶም ካልኦት ብኸመይ ዓይነት መንገዲ ከም ዝረኣየ ቀስ እናበልና እናረኣናዮ ክንከይድ ይከኣለና እግዚኣብሔር ኣምላኽ መስገን
ስለዚህ እቶም ዝረበሎም ነገራት ነጊረኩም ዘለኹ ኣብ ነዊሕ ግዜ ክወስድ ኣይደለኹም 3 መዓልቲ ጥራሕ ከም ዘለኒ ስለ ዝፈልጥ 3 መዓልቲ ከዓ ቀሰይ ኢለን እየን ቀልጢፈን እየን ዝኸዳ ንዓበኻ ክትከይድ ከለኻ ከዓ ከምቲ ናይ ቅድም ቅልጥፍ ኢልካ ኣይትዛረብኒ ኢኻ ስለዚ መልእኽትኻ ከይወዳእኻ ከለኻ ይኸይድ እቲ ግዜ እዚ ድሕሪ ምባል እምበኣር ሕጂ በታ ንጉስ ኡዝያ ዝመተላ ዓመት ኢለና ኣሎ ሕልፍ ኢለዮ ነዊሕ ከይተዛረብ ኩሉ ክኸይደ ግን ንእሽቶ ክዛረብ ይደሊ እየ እቲ ኡዝያ ተባሂሉ ዘሎ ሰብኣይ ኡዝያ ወይ ከዓ ዑዝያሁ ያተና ዕብራይስጢ እግዚአብሔር ሓይሉ ዝኾነ ስም ከውፅእሉ ከለዉ እቶም ወለዱ ከምኡ ከም ዘውፅእሉ ኣብዚ ተነጊሩና ኣሎ ልክዕ ከምዚ ኣብዚ ተነጊሩና ከም ዘሎ ኣብ ሓያሎ ፅሑፋት እውን ተነጊሩና ኣሎ ኣብ ካልኣይ ነገስቲ ምዕራፍ 15 ቁፅሪ 13 ቁፅሪ 30 ቁፅሪ 32 34 ኣብ ካልኣይ ዜና ከዓ ምዕራፍ 26 ንውሒ ተነጊሩና ኣሎ ምስናይ ዝግና እዚ ሰብኣይ እዚ እግዚአብሔር ዝረድኤቱ አዛርያ ተባሂሉ ከዓ ተፀዊዑ ኣሎ ኣብ ካልኣይ ነገስቲ ምዕራፍ 15 ቁፅሪ 1 ቁፅሪ 6 ቁፅሪ 8 كاتكم بتريوا تخليهم سلاسي أبقاليو حد بلي كيدان أوزيا تباهيل الله أبقاليو عزاريا تباهيل الله سلامن تاي هم خيل حجاب ونوي حجزي أي كوسدن كن نصوص سبعي إنسينا نريو زلنا أمانتي إذا سبعي إنسي كنقص كالله بخمي كم سنقصه أبقال عايزينا معرف إسرائيل شبدشتن قطر حمشتن قطر بعد تقدم كم زيلنا له كم تأبو أماسيا زغبرو كل دما نصعب كل እግዚአብሔር قنع جبره إلنا له أبتل كلمة ينزل له عمتات ودا 16 عمت كله كم زنا قصي تنقرنا له ودا 16 عمت دا ينقسم بر منتور زغبرو سبايك عليه هو منفساون مورالون زدلي بنا املاح زبله قالوا الثانيه كوسن كدل خلف انا اسمع لك كل فليت انا قال حجز عيد ليننيو بينك والسن خير يا ابزول الحلم خزع زبصح ابا مسبصح يوصلوا الثانيه خا تفطوهم الى حسب دحراي تزاربهم ايه كسعبت جزيتي زحب ذا سبعي كم زنبرة تنقيرنا على قصر حمشته اتناي املخ رئيس استبهل زكرياس كسع زلخ ناملخ يدليو نبره خسع تبلقال رايوا رأي املخ زستبهل رأي أملاخ زستوعل زكرياس زبها سبعي أبقى نوخزع زنبره نعم لا خير لي نبره أنت سبعي أبهي وتو كل من تايس الواخم زنبره أستغفر له يخم رأيو نيجابيهر كدل يخلو دما أملاخ يك أنا حلو نبره إلنا قال እግዚአብሔር أملاخ مسكن إذا أملاخ رئيس استبهل تترجم الزلم قدحات ثنا رئيس تبزح قدحات الله أفتقلي قدحات كنا كم تزبل إزلم فرعت أملاخ الزمهر أنا قدح مقانون بتتخكل ندعي جنة ما صنع التكست زبالي تحج زلم نقدح سلازي أفتقلي قدحات رأي أملاخ زستبهل أفتقلي قدحات كا فرحات أملاخ زمهر صبعي إلنا الله أفتقلي قدحات سلازي أنا قدحي تتخكل أنا كاي حجيتنا تعمل
يكون أو نويح جزياك وصلني بزخنا يخون جن فرات عملاق زمهر يخون ويكعرّي እግዚአብሔር كبلنا خلا أتي مقلح እግዚአብሔር بملعت زستوحل السماي بيوت كسعزلو مخاري وكسعزنا مري زخنا يخون وصاني خوصن كلهم منتور نسوق سعزق برا كلاتن وصنا وصاني تات نعملاق يدلي نبرة نعملاق بزدلي قصرها أملاق يركبون نتوزع برزق بلخا يقنعلون نبرة زيابير أملاق مسلم نبكي زينا عشرة شدشتن كنا خلوية خلنا إذا سبعة زي حج مسائل زبها زل عينت بأمن توانشيفون أمنو وحد خير ما سراوت كده خدم سزغل عينت أصوار من جمر تجزي زمها زي نسوق زسبعة زيهم نإسرائيل أو يامريم وزيفل تبصوار وبدي يخون بوتهبدر يخون بخزن اليوم بإيكونومي يخون كابت طلز خمسة حلف زنبر الربانا بتختمها خمس متر أتهم هاي بزهم هزاتات زمها زلم بزح سنة يزرعيو كاب إيدو رديت عملح بغمي كم زعي يزرعي سباينو ميتو إذا سباي زمسموته لنا الله زيابير بتعظمت الله عمل لنا زيابير الله مسلم فرات اسمع حوم مسمور تسي جزء من شوط صبات فلت تمر سمسم أبدا جزء خاطر منه نص السبعة يقول انت هنا اتفرحات عمله زمهر ويكعرّي عمله زستبهل كابقنو مستوصله لمن جمر تاقزي نرؤسس كابتالو كلو للعلق الغريان جميل أبرو ما يعرف أصرته كل تنوص ثمانية سنة زمزي رومي محرف أصرته كل تين وزرع هذا ساعة ثلاثة زلنا بعض حواته نسقاهم هي ونقدسنا أملاخ بهزل بالمسوات غيركم كتغربوا بمحرات أملاخ محدكم على الخرز على تثناء أمر من فصاوى أقل بلدكمي اتسناين بهزل بالملون فقال أملاخ انتاي مخالهم من تغتمر مرس بمحداس حسابكم تلوتوا انبر نزع على نزياء ايتم سلوى كان تأملخ لنفس وكف زعدل مسفر امنت غير دعا بزعبار رأسه بلك يحسب امبر كابت زقبه تعتبرني الزيت تترجم نلعلي تترجم هبار تبلك على الله كابت زقبه نلعلي وأعزيزه خي حسبسي لنفس وكف أما أكلكم زلوا بتتوحى بالنسقة أبلو الله نفس وقفنا انت يا مخالنا ممزن جري أملاخ فتيرنا بفلا إذا زعبا مدحنا زارب سلزلو مسفر امنتي نقول الحجوب زياك وصدلني عقمنا انتاي كم زخنة انتاي كم نقبر كم نخل انتاي كم نقلقل كم نخل لك خمس عم مسمر مقرادم قوية زل استحنزة زلكا نحنا خم كدون كنقبران زقبعنا عقمنا انتو هبنان زخلنا صوعنهم اتزدوحرنا قبعاتون باوندريز قبرلنا سبخا إلو والله كلا يكرم تسمعنا بحسرته توهبنا الله كانون كاتقالنا يقرير التصفر الله اثناء الله رئيس استبهل سبعي مسوخ زعزنا بري كابتالك كلو نلا علي كي حسبه بتالك كلو ان حسبه طبعا من لعل خون كل أملاك كرد أن ندلي بزي أملاك نبر كم زي كل الناس تو عليه نأملاك يدليو نبره نصحابه مستعليها نبيت المقدس
الكهنات زجبرو خجبر أتعم كعتنا أتوه أملاخ أبتابي تمقدس كله بلم سواقع أو نحارت زترف الزمن بملو لم تسام كينو قد تحب تسب تنسيلو تسويلو يو أحلفوه مالتي لذي بتعادى شنهم نصنا جزار صوت مسوخ زهونا سبعة ساعة زنا برا كابتنستك وصلني زين دلزل خجن أغلب ليهم أتي أبتاخا أبنخا زلص أملاح كمس خلص سقيلو أيقنا ليميت ألونا نما محدنا نما قنعنا نما محارنا زيد اللي ديزاستر وصدخنا والصانيتات كي وصلنا خلنا كن أجب أملاح صبات إيو أبقوننا زنبر اتغدى معي السبعي مستوستيز وخنا الزمرين أتخلايقنا اتهزم بمولوخا نقص أوزيا زيابي هرزة نسألهم نقص أوزيا كابتن بغدى معي درجة قدى معي ويكا كلاي نصوح مقوانتا زي كون يقول كابتن توب 5 نقصتات مع إسرائيلي زيابي هرزة نسو نقصنا زيابي هرزة بارخو أملاخ مسؤول زخونة إن أملاخ بوز رأيو أملاخ زغنا عنه يهودا كتفرهم كتكبرن بتنبر ما بتابولا مخنيات زخونة سبعي شعون السخموت كلهم سنقول قولة إسرائيل كسع الله زعل محل تزيعي تمرسة الناب تناي قدم زدبرا بتابولي خلي بحرموا ما تنام قلقلون أمركو بابلان كيدم أمركو بابلان زبطهم هيان تابزع بخزار الحجاج يلني كابوهم الله صلى الله عزيم والسنة طرحين تمليسهم 5 شحايا يخلونهم أب إزرع معرف حدا خيدكم قدري وهلهم قزيم حداس قزيم مملاس باخوين يخلصوسي أزيم وحدات يوم تمليسهم تمن السؤول أب تحتي قزات فارس ميدونا زحجز الله إيران أفغانستان بدحريا من تحت الجزات يوناني بدحريا غاب تحت الجزات روم يمكسلهم أو جزية روم كله يسوع كريستوس تنسين يسوع كريستوس كاي تقبلون بدحريا قام تفعتهم كيدهم سلزي زعبوهم مثلا ناخذ بزخلاي وقع على مزبسحهم كلها ينتا مفترم كساعة الصلو عليهم كساعة الصلو زغونهم كلهم ريوينا اتزمرح سبعي مسموته أنقل كيلوم سلاز عب كم زيز عمل سلق زي إيساياس نكزي أبهر عبل الزبلن كبرن بوتا أبزفانو تقميتو ريوا زي أبهر أملاك المسكن أنا إكزيابير عبريخن لعزبلن زفان تقميتو خلر إخوة إكزيابير النبي إساياس حالا نقري خلي يزلي أوزيان بيتولو أنا قنا أبو زفاني يزلو أوزيا limited authority يزلو أبو استوصنا مكانا مدرد راح يتغزز خيل أنا قنا بسمايات يزلو أبعلو هلا حلم العلاويز هم كل نقص يعني زي موت زي حلف زي غير أنا النقص هزمي نخبر إكزيابير علي وإكزيابير أملاك مسكن بخمس عينة من قدي 5 رأي وعينا نريه يزلنا سلازين لنا لو أنا إكزيابير أبريخن لحزبلن زفان تقميتو خلو ريه هو إلنا له التشعة وهبتات منفس قدس بعلو اللونا أبكر ما يكرن تصمرا عصرتو كلتين حانت خباتاتهم ملولاي منافستي ياتبهان discerning of spirits نمنافستي ريو على ليوز فلتهم مالت أتوم نبيات
ካብ ተሓደ ዘገልግሉ ኣገልግሎት ውህበት ኣብኦም ዝዓይ እዚ ናብቲ ዓለም መናፍስቲ ኣቱ ሚካኤል መን ምዃኑ ይፈልጡ ገብርኤል መን ምዃኑ የለልይዎ ክሩቤል መን ምዃኑ የለልይዎ ስራፊኤል መን ምዃኑ የለልይዎ እግዚአብሔር አቦ የለልይዎ እግዚአብሔር ወዲ የለልይዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ የለልይዎ ነቶም ርኩሳት መናፍስቲ ከኣቆሙ ስለዚ ብራእይ ኢና ተወሲዱ ርእይዎ እግዚአብሔር ከኣሊ ገይርዎ supernatural enablement ኢልዎ ክሪ بتفطروا بنتاينت بحري خبص حم كريون كابزاك النعلي كري منفس قدس يوصيدوا كري إجابة الله مسكن السي لك أخم تعبز فترة محراب عصر وحمش تغطر حدا زلا أبزا فترة محراب عصر وشمعة تغطر حدا زلا كما هنا بهزكي المحراب حدا غطر سلسة تغسع سلاسة شمن تنالنا أبداني إلى الله أبرأي محراب 4 ون الله نيكسيابيهر ريمو أبتدقرينيانا كسيابيهر إلونا الله أدوناي ياتبل إتا قالناي إبرايستي أسيلنا نارانا ياخن كيدينا زا ألزيا جنا متو نبت قدس زبون خير زل غسلس تجزي تدا أطفيلي أبزح نجار يحلي فيهم الصباح أطف قبلنا تتحسب كم كل من ترعم وجن background ريخا خبري أصل زدنا لخوي نماني ريوه نأدوناي إريئيو إلونا الله تأدوناي تقول زلا قال أبزي نبي إسحاق 40 شبعة جزء أبزتم بيتو دقاقي متقيسوا الله أتقال أدوناي يبل أدون مالت قويتا مالتي جزائي مالتي تواسع مالتي إذا ما لبول ريكا فيكشن تنبو ترالي حكم جوجل سخلو أدون بحالالو كاركتر خميس مسلا عينت سبب مك أدون زلو خميس مسلا عينت أبونا كله في شوارع ذاتو نفعو عينت سراباي كاربنتر كم سرابا زلسل كم زلوا ماسلات زلوا سبعة ما كان سبوت قبل نزبل عينت أدون يبلوه بحجي أوز محرابا وعلى مساء يتقال أبتات قرينيا ناتا أدون تقول زلا قال ديني تقول كلا الله ثم مساء حدا بمكده داينيا دانيا مساء ترحمتي ما بقول يا تات قرينيا نا جزائي تواس أسعاري مالتي أتي أدون زبل قال إزي تركم زحيزو أبولي كدان بزح جزء ونرخبو إنا أدون ناي زبل دحرق قال تلقي بولو نمن تاي تلقي بولو أما أخلتم تمارو مسحف قدس بزح زرر يقبر لي كابتم زقبر لهم زرربات سلسته اللون عاتم تصاب بلا يوم خيدي يتحدى نمن تاي كم توسخت أدوناي زبل نخبل سخلو ناي بزح قصر الملكتي منتهم سلسة أكلات سلاسة زقل زبل حسابي وهابي كلاية ناي زبل possessive pronoun كوين قويتاي مالت يوز بالحساب وينك وهابو نريو إنا إتاسال سايقنا ناي مجلسي عزت ساقي intensification لذي نتعادل تقول قالتا ناي تقول مستلك أبتا أتعادل زبل زم حلال فول زنبر intensified كوين ويكا عيق ويكا عزيزو كابت زنبر نفسال ساي درجة بلسات دايمو ويتا خلو ويتا خلو Supreme Lord زبل حسابي زلوا زبل ساعات تفكر زبل أنا حسابي زلني سلزي أتم كل التخالوات يوم تم تفكر تقول نداليهم تقول تدخل يوم تأنا تسمع معتم زياب لكم الله مالتي سلزي أو كم سلسلة خلت سلسلة حسابك وهذا خل زي بهاري بس حفظ رحمة تدخل يوم سبعة تصاب خل وصل وتدخل يوم
እታዝመረጽኩ አነ ነጊረኩም አለሁ አብዚ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ አዶናይ ዝብል አብሊ ኪዳን አዝዩ ብዙሕ ጊዜ ኢናረፊናየው ዘለና ብፍላይ 439 ጊዜ አብሊ ኪዳን አለው ካባታቶም ኣብ 315 ጊዜ ምስቲ እግዚአብሔር ዝትርጎም ይሃወ ተታሒዝሎ አዶናይ ያህዌ ወይ ከዓ ያህዌ አዶናይ ዝብል ካብዚ ዝተላዕለት ያህዌ ዝብል ከዓ ኣብ ዘጸአት ምዕራፍ 20 ንስም እግዚአብሔር ብኾንታ ይተልዕልዎ ተባሂሉ ዝተነግረሉ እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ኢልኩም ጸልዩ ዝብል ከሎ ስምካ ይቀደስ እጅ ጊዜ ወስድ አይደል ስምካ ይቀደስ ጸሎት ድዩ ወይስ ውዳሴ ግርም ሆምወርክ ወለ ይበኩም አለሁ ስምካ ይቀደስ በልወት ቅዱስ በልወት በለምሲ ማለት ነው አይሁዳውያን ክዛዕምር ኮባቢሎን ነዚ ያህዌ ዝብል ስምዚ ይብፅለና ምጽውዕ ወለሮም ናብ ባቢሎን ምርኮ ክውሰዱ ከለዉ ግና መንእሰያት ደቆም ክስለቡ ከለዉ ሪኦም ኣብ ክሽነ ኣገልጋለናይ ክሽነ ክኾኑ ከለዉ ኣዋልዶም ወይ ኣንስቶም ምእንቲ ከየበላሽውሎም ደቂ 16 ደቂ 17 ሰሊቦምዎም እዮም ሓቂ ምዃኑን ዘይምዃኑን እንድዒ ኣብቲ ታሪክ ግን ተነጊሩና ኣሎ ዳንኤል ካብቶም ዝተሰልሙ ሓደ ተባሂሉ ደቆም ብሂወቶም ከለዉ ብመስፈይ ዓይኖም ተጎጥቂጡ ክወፅእ ከሎ ርዮም እዮም ናይ ውርደት ኩሉ ስለ ዝረአዩ ድሕሪ ሕጂ ሕጊ ኣምላኽ ስለ ዘፍረስና እዚ ኩሉ ካብ በፅሓና ንሕጊ ኣምላኽ ክነፍርስ ንክናይንደል ኢና ኢሎም ጣዖታት ድሕሪ ሕጂ ኣይክንሰግድ ኢና ኢሎም ብድሕሪኡ ብዘይካታ ኣብ ልቢ ዝግበር ኣምልኾ ጣዖት ፊዚካሊ ዝረአዩ ኣብ ምድሪ እስራኤል ኣምልኾ ጣዖት ኣይተገብረን ንመሓስእ ብፀባ ድዩ ኣይተብስሎ ስለ ዝተባሃለ ክሳዕ ሕጂ እስራኤላውያን ፀባን ስጋ ብሓንሳብ ሓደ ድንኳን ኣይሽየጥኒ ካብ ካልእ ዝሓገብዎ ሕጊ ሓደ ከዓ ፈፂምና ንስም ይሃቡ ከይንፅውዕ መዓስ ብኾንትኹም ነልዕሎ ስለ ዘይንፈልጥ ቶታሊ ኣባንደን ንበሮ ኢሎም ብምንታይ ተቂሞ መስለኩም በአዶናይ አዶናይ ለዝነተ አዶናይ ዝብሉን አዶናይ ለምዘድምጽዎ ነቲ ያህዌ ዝብልካ አዶናይ ለምዘድምጽዎ ስለዚህ አዶናይ ማዕርግ ታይትል ናይ ያህዌ እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ከዓ ኣብ ቃል እግዚአብሔር ክነግረና ከሎ ከምዚ ኢሉና ኣሎ ኣብ መዝሙር 47 ቁጥሪ 5 ጎይታና ዓብዩ ሓይሉ ብርቱዕ ምስተውዓሉ ወሰን የብሉን ኢሉና ኣሎ እታ ጎይታና ተተርጊማ ዘላ ንስኣ እታ አዶናይኑ አዶናይና ዓብይ እዩ ሓይሉ ብርቱዕ አዶናይ ብዕብየት መዘና ዘይብሉ ዓዝዩ እንብዛ ዓብዩ ትራንሰንዳንት እዩ ደረት ሰገር እዩ ዩኒቨርስ ክፀሮ ኣይኽእልን እዩ እቲ ዝተፈጥረ ዘበለ ክፀሮ ኣይኽእልን እዩ እቲ ዝተፈጥረ ዘበለ ዘየለ ከሎ ዝነበረ እዩ the aseity of God ኢሎም ኣብዚ ምሕራፍ ይዛረቡ ብሩሱ ዝነብር ብሩሱ ህይወት ዘላቶ ንህይወት ካብ ካልእ ዘይተቐበላ ንኽነብር ኣብ ካልእ ዘይንኮስ ንሱ በይኑ independent لخنبر power of existence زلوي نحنا كم تعانت ويكسل خلنا خزول كوا نزي أوس بليا خيم ملسكوا خلنا خزنا كتخليا قومينا خانمو حنت تنفاس بس تنفاس ناس تعانت السحب كانت تنفس عز قبع الناس نبرنا خير تنفسنا خلينا كولابس نقدر وينا ننبر وينا زلنا وينا نواصل power of motion أبيدي زلوا power of existence أبيدي زلوا بهوات منبر أبي being أبي شار
ክርስቶስ ክዛረብ ከሎ ብሩሲ ህይወት ዘላቶ ይልና ብሩሲ ህይወት ዘላቶ ህይወቱ ካብ ካል አይተቀበላ ንኽነብር ኣብ ካል ክርኮስ አይድልየኒ ንኽነብር ዝነብረሉ ቤት አይድልየኒ እቲ ዝነብረሉ ዝበሃል እቲ ሳልሳይ ሰማያውን ዝበሃል ንሱ ዘየላኸ ለሞንዑና ምህላው ዘምፀይ እግዚአብሔር ዓቢ ብዕየቱ መዘና የብሉን ስለዚህ እዚ ዘማራይ እዚ እንታይ ኢሉና ኣሎ ጎይታና ዓቢ ሓይሉ ብርቱዕ እዩ ምስትውዓሉ ወሰን የብሉን ብፍልጠቱ ወሰን የብሉን ካብዚ ተበጊሶም እዮም በዓል ኣጎስቲን ኦሚናሸንት ኢሎሞ ኩሉ ዝፈልጥ ንፍልጠቱ ወሰን የብሉን ንሱ ዘይፈልጦ ብዝኾነ ይኹን ተፀጊዕ ዝተርፍ ነገር የልቦን ንዑ ዘይረአየ ተኸዊል ዝተርፍ ነገር የለን ንሱ ዘይርኦ የለን ንሱ ዘይፈልጦ የለን ንፍልጠቱ ወሰን የብሉን ንፍልጠቱ ካብ ዝሊናው ክትሓልፍ ኣይትኽእልን ካልእ ባውንድሪ ክገብረሉ ዝኽእል የለን ንዕብየት ደረት ዝገብረሉ የለን ንሓይሉ ከዓ ደረት ይገብረሉ የለን ጎይታና ዓብዩ እዚ ኣዶናይ እዚ ኣዝዩ ዓብይ ኣዶናይ እግዚአብሔር አምላክ ይመስገን ከና ክንሪ ንኽእል ኢና ኣብ መዝሙር 8 ቁጥር 1 ወእግዚአብሔር ጎይታና ያህዌ አዶናይና ኣታን ግርማኻ ኣብ ሰማያት ዝተኸልካዮ ስንካ ኾን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ጉሩም እዩ ኢሉና ኣሎ ስለዚህ ያህዌ ይልወሎ በትስሙ አዶናይ ይልወሎ በትታይትሉ እግዚአብሔር አምላክ ይመስገን ክገልጽ ኸለን እግዚአብሔር ኣታን ግርማኻ ኣብ ሰማያት ዝተኸልካዮ ስምካ ኾን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ጉሩም እዩ ኢለና ስለዚ ኣብ ሰማይን ኣብ ምድርን ጎይታ እዩ ኣብ ሰማይን ኣብ ምድርን ጎይታ እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብቲ ትግርኛና ኣብኡ ተነጊሩና ኣሎ ክቡር ስምካ ዝብል ሪዋ ኣለኹም ሓቀ ኣብቲ መዝሙር ዘንበብክዎ ኣዲር ያ ትብል ታቃል ተናሓትና ወይ ከዓ ኣዴታትና ክደርፋ ከሎ ኣብቲ መስቀል ቅዱስ ዮሃንስ ከባቢ ኣድርየ ድርየ ክብላ ሰሚዐ ኣለኹም ሓቀ ምሳኻ ተመላኣኒ እንታይ ክትበልዒ ካብታ ሳንጣኻ ኣብዳይ ገኽሰት ካብታ ሰያታ ኣዱር ነተን ማዋዝየን ግርማዊ ኢኻ እናበላሳተን ዝደርፋ ለምታ ኣልታ ትግርኛና እውን ከም ዝኾነት ክነግረኩም እያ ናሓዘምፅኣ ዘለኹም እዚ ደርፊ ደጊፈዮ ጌርኩም ከይትወስድዎ ብዝኾነ ይኹን ግን እቲ ዝነገረና ዘሎ እዚ ማለት እዩ ክቡር እዩ ግርማዊ እዩ ኣብ ሰማይን ኣብ ምድርን ልዑል እዩ ተቋጻጻሪ ሁሉ ይንሱ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ቀጽልና ናብቲ መዝሙር ኣብቲ ናይ መወዳእታ እውን ደጊምዎ ኣሎም መዝሙር 8 ኣብ ቁጥሪ 9 ወእግዚአብሔር ጎይታና ስምካስ ኮን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ጉሩም ኢሉ ደጊምዎ ኣሎ ብድሕሪት ኣብ መንጎ ኣሎ እቲ መዝሙር ቁጥሪ 8 ዘሎ ንሰብ ክትሓስቦን ክትዝክሮን ስንታይ ዝብልን ብዛዕባ እቲ መሲሕ ዝዛረብ ትንቢት ኣለዎ ስለዚ እዚ ኣዶናይ እዚ ኣብ ጎይታ ነፍሲ ወከፍ ሰብ በመልክዕ ኣምላኽን ብምስሉን ዝተፈጥረን ኣብ ህይወት እቲ መሲሕን ሙሉእ ስልጣን ዘለዎ ሙሉእ ተቆፃፃሪ ዘለዎ ዝሓሊ ዝሓስበልና እቲ ንነብሮን እቲ ንኾኖን ዘበለ ኩሉ ካብኡን ኣብ ትሕቲ ግዝኣቱን ኣብ ትሕቲ ቁፅፅሩን ዝኾነ ልዑል ጎይታ ከም ዝኾነ ዝነግረና ዘሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብቲ መዝሙር 16 ከምዚ ኢሉና ኣሎ ቁጥሪ 1 ወኣምላኽ ባኻ ውክል ኣለኹ እሞ ሓልወኒ ንእግዚአብሔር ንስኻ ጎይታይ ኢኻ ኣዶናይ ብዘይ ንስኻ ሰናይ የብለይን بوينا نتنفس بوينا ننبر بوينا نبلع بوينا نستي بوينا نعيي بوينا ندكس
بوينا نترسل بزيبو سناي نجر يبلنا ببلحنا تماهرنا الزنتنا على نصينا نحنا خابطم كانت كابطم ويلتر زلوا ويكا كابطم عايش يزلوا بزخونه يكون عينة من قدي النحيشنو يبلنا كنبر سلزف كدلنا تراي إيو إزي ناسنا حرام كيد كلنا من أبا شاب كله درجة مسحنا يفلتنا ساعة توصل لنا بحيلنا خلنا خلنا نقبر إذ مثلنا بالحال أمرنا قبر زلنا يمثلنا من عندنا سكيل قبر زلنا يمثلنا منفعتنا قبر زلنا يمثلنا كابندا بونا زمصانا منفعت فصلنا يخلي كابندا دينا زورسنا بزخونه يكون مكحل خلونا يخلي كم زن بزيكو سناي يبلنا زخونه يكون ابهيوتنا زاتو ابهيوتنا زهلو انتس بخمسي انتس بخمتي از سناي رحبا يلا هن زبله كله كاويو نسخه غويتاها بزيكاها سناي يبلين سناي نارسيو سلازز ويتا ازي እግዚአብሔር አምላክ መስገን ልዑል ዝኾነ ወይታ እዚ ነብይ ኢሳይያስ ነይሪዎ ኡዚያ መስሞተ እትንጉዞም መስሞተ 50 ዓመት ሰናይ አምላክ ዝረአይሉ ቁልዕ ውሳኔታት ዝውስን يهودا حفرن كفرحن زغبره برخت املاح اب غزي غزعات النبسنا تنرخبو سبعي مسموته እግዚአብሔር ካውርድ ሐርስ ሰዓመታት بالزقرب ይብላል እግዚአብሔር ኢልን ዝዛረቦም ድምጽ እግዚአብሔር ዘስመዑም ነቢ ኡዚያ ሞተ አነግና ብሉዕላው ስልጣነይ አብ ዝፋነይ እዘለኹ ኢልያሪው انت توكلكم مني هو يهودا بموت اسرائيل بموت اوزيا ايام قلقل اي ديب اي ورد بس امله بغض تركب زي من كانت هونكا بيد كاله غير كانت هونكا انا امله ترخبوغنا اتي بو بيلو إذا أملاخن بركة أملاخن ترخبون لزنبر كاسب كابخ علي مسبله كل سلمات يزخون سلزي እግዚአብሔር النبي إساياس برأي تقليص له أبزوفانه يزله وزيامه يتله أنا كنا still ويتا إليو تقليص له እግዚአብሔር أملاخ مسكن سلزي أبريخن لعل زبل السفرة ريخوه إلنا له حنسا الذي أحزنا يخلنا أبا إساياس حمسان كلتن ملوص إساياس حمسان كلتن وتعصرت وصلستي إنه بارياي بوم رخصلت خبر لأل كبل أزيون كعززي تابزيا خبر لأل كبل بارياي يلولو عبد يا هواي بزعبات المسيح زارب زلو لازم زعبات المسيح زارب كله قد سيكون كتري وادخليهم كابز جمرة ساعة مرة 50 سلسل قطع 10 توكل تقصي ولا تستبيت بزعبو زارب زعبا موتون سمايون تسايون عرقتون كبروتين يزارب أبزخ زارب كله بزعبات خبروتي يزارب زلو مالتي مساتني انت نقالات أبزي كخبرن لعلكبلن تترجمن زلوان نبتعرف شدش تخاء
لعلال زبالة وكعب الريخ اللي زبالة الريخ هو تبحيلان زلون سيك حدا خابتي إساياس رأية المسيحيو زبل تركم كهم وزقبرم تمهار مصحف قدس الزيب على سكريبتشر انتربريت سكريبتشر إلهم بس حمسان كل تنزل وسيدهم نتمحرف شدشتا يتركم مالتي زغدا يكون انتس نجزيابير أبوي بلوه انتسي نتمسيح بلوه حجابنا ويحجز خوصل أيضا زلخو مالتي أبرق بطاريمو إسرائيلاويان نجزيابير أبتقل بستقل كم زلين زفلت وصلي ناواخ مسو خلو يلقرم زحلو كم تقل بستقل رحق بزقول غزري زيابير يريوم كم زيلن أبرحق كم زلن كوين يسمعهم سلازي خسعبتي جزية اتي خري وخلوك زيابير أبتبيت مقدس كم زحدر كابتبيت مقدس كابتقل بستقل كم زنبر يمزحسن نبي ساياسنا نجزيابير وخمزي للون وقصلهم ونقصل خلهم أبكدا ما ينقص نعرف شمونته وزرع إنسان شرعتن جناخه بحق الأملاخسي أمدري نبري إنه سمايات كحزخا أيخولون كحزخا أيخولون لا يكلكلوها ثمثلث سمايات سي باون دريجرم أملاح كابزخ عبزي بيت زنو نبر كم زلنا أبتم ثلاث سمايات نقل زعرسوس أملاح كسا عبزي تراي إلهم درت هاي قبر الكانيهم ثمثلث سمايات كونتين هاي قبر ونهم إلهم زيابير عبير أبتبيت مقدس تدرت يكونن نيساياس زرعا يوم بقار حجي زيك زيابير أملاح مسكن قويتا كم زخنة ينمارس بمولو يقوضاطر كم زلو يقز كم زلو نساتهم قنا أملاح حجي السرحي أي سرحي لي زلو أملاح مغانم أن تنفلسي حجي سرحي يسرح أمسون وزن برو إساس حمسة معرف حمشته وزر عصرة الشعات تغيرنا الريال خلينا كم زيبل وزر عصرة الشعات تغيرنا أتوم كنريوس يغلطف إيوه هافتن يدبر من تغنفلت أدمه مخري إتنا إسرائيل قدس تقرأ تنسعون الزبلو ويلهم نسي عيلهم أما كل مالنا بيوم زتنفسو بيوم زنبرو بيوم زواسا وسو أزلنا كم حزب بيوم زنبرو زلو زيابير زبلا يهوم سناي نجر زبلا يهوم أبيوتهم يجزء أبهاجرهم يجزء أبحل حزبهم يجزء كي تلوته كل عينك مللي بحريات كل يمس علم تتحازز زقصهم تمهار مصحف كل سنة وتحدث transcendent زبلي درت سجر إيو زبلي أتخيل إماننت زبلي حضور زبلي حضور أبانا بملك الله سبحانه استفترنا أبانا ينبر حزبه من استخدموا ممكننا بترينا تأكبات بأنا قري عي بتاريخ زلت رح زي كنا بتحقنا يتفتروا قري عي أملاخ زين خوين خمس لنا يخيني كن حسب كلنا بوينا ننكاساغس بوينا ننبر بوينا نواساغس ينبرس بمولو بموي ننكاساغس أتم حكي ويكا ناي ناتشر بمولو gravity بالوام ناي electricity بالوام ناي magnet بالوام ناي nuclear بالوام كلها تم forces unifying force you see كل بو قيمو الله قلسي معرف حدا قطر عصرته شبعته نقول له بحيل آلس إيرو خلص إبراويان معرف حدا وضو سلسته بمولو بوي قيم زلو بوي زنكاس عصلو بوي زنبر زلو هذا ترانسندنت خمريو خلوهم كلنا كنا أي حد يخفل يوردانوس يخفل صحيح أولي لا يسوع دوتنا إزاي تأمرات نقول خاب تحكينا يتفترة وزايز خنا السوبر
supernatural አይነት እግዚአብሔር ይንጻልቃ ተኸሎ ዝኸውን ነገራት ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር በታህይወትና ከዓይ ኸልስ ዘይ ዓይ ዘሎ መስለና በዓለየት ሲየ ዘለኹ ኣብዛ ሓለፈ ግዜ ሓደ ነገር ኣጋጢሙኒ ቅድሚ ናብ ገለ ከገልግል ኢለ ንኸይድ እንዳበልኩ ስንጎቱ ሲለስ ሃፍ ብላይንድ ሆይነ ምእማን ሲነ ንዘይብለ I cannot read كنا خزور أكلني كمبيوتر كري أكلني تلفوني أبي كم زلت قصري خذ كفاية أكلني هذا معلتي كل ده معلتي ثلاثة معلتو إلى ماذا بهريو قد نفينا وحاكم خير نمرة لازم ويستروك يلم ترتيرم ويدابتي خوني خلي يلم ترتيرم ويكعدل خون كل تزمر مرمرون كساع زودو خلطة ورحولة لابلومني بتاعت مونغو حاوي تمناي برين زريو تمناي جلد زريو تمناي عين زريو تمناي جلد زريو والكمزيان يركع حجها خمزيا خون كان تاي كم زخونة جن انجعي لومني قال تداخل بسلاك قاتي مكامس هذا هو الحجي وي بعد قدي فني خذلنا خيالينا معناتي أملاك يحوي منك آخر لنا خلينا معناتي كوارعيا أملاك أبتلب بخان أبتحساس بخان أبو هلون تراوينو ميراكل خو كلا يتراين من تاي كم تخونه نتاي ملو من بحرات مودا تنزل الله كنترول زغراسي بارالايزد كونين سلازنا زعينها قطع طريق علن بارالايزد زمحت لها كور غو غرماني مخاني ما تازلا كسبدي يا مخا هرتاتا حزي ولا باولو بابلا يمزنا مخا اجي عملاتين كنترول الى مالتي تاز حفاظ نور مصحف سي زي كود داخل يا مالتي ولا ون بزحات سكجول زحات كوما اغلغلوتات وليرون حاتو منايك غبرو من يا مالتي الى مالتي بوينا نبر بوينا زلنا بوخاينا نواسا زعي زل زيك مثلنا يخيني سغلنا بردينا نقبرو زلنا مثلنا يخيني سلازي إسرائيلاويانكم يلوم مبلعهم متاوم متنسوم منبارهم حريصهم صريحهم قواسيهم مهرت تعطافهم متاوم منبارهم هاجر زلوهم سلام ينبرو منبارهم أملاخ أما أكلم كم زي عايز الله قريبين مسيدهم كنفلت كنرئسي نعيو أما أكلنا يقبرو إلهم ورأس اسمه يتحولي أبي وطموني عيئني لازم إساياس أوزيا أنتموته أنا أبزوفاني الله خيره حسا بخاب خريج خلوق بسنة الجريوة كاب حجني لحرقن تعكستي البون عقلي البون نحاتياتكم أمستيات كبسنا ينراهم زخاتكم ديك جبينو نعرف سندوش ساعة مودة تازل ريوة حزب الزي باللحظة كساع معاسيلوة الشرور انت طرفون ساعة كساع سنتلوة ممانا مستقرصات كل خمسة طرف بتراس اكتفون يم كنت خليو اتقدسنا يقدسنا خلص كجبر ايه الوا እግዚአብሔር ካብ ከምዚ ዝበለ ዓይነት يصورنا እግዚአብሔር አምላክ መስገን ብዙኾነ ይኹን መንገዲ ዘፈራ ልብሱኻ አነት መቅደስ በሊ ወነበረ ይልናታ መቅደስ ተተርጎመት ቃላላ ሃይከል ትብል ቃላላ ትግርኛ ሐቀይ ሃይከል ስምና ይሰብና ነው او نساعة على المقدس مالتي ابتياز الله تقالنا إبراهيم الساعة هيكل مالتي نتقدس أنا يكون الزارة بزلو تقدس أنا الزارة متزلو قداش ببلام يروح أبزقنا حجي اتعبت هن ساعات البيت المقدس الزرية الزلو اتنايت النقوس ويكعب زفان تغمي الزلو زفرة لبسو نت مقدس مليوه نبرة تمابوتاتنا صعب صغار بعد زي مالتي
أزبيهم سابتهم سي بتصميم زحصم بتصميم استحاسهم دحار قابي يمزغدون خمزي سرز بالا يبنيهم خمس صراحة نبسم عينات راح بدك خمزي يمزغون بابهم أتزغدون وبدك استخدون وخدان ريخا من كنا من تاي هافتام مخالي خات فلت بو بلا مرأة ستات كون خلقا بأليز درب وخا الله لذي أبمولو ما أخلاق مبراقن أب أفريقيا نحادي بعال سلطان بتزخدون خدان بتزفرات نايت خدانو خزاح من تاي شفنن إزفنلت ስለዚህ ዘርየ ዘሎ እቲ ልብስ ኸሪዮ ከሎ እግዚአብሔር ልብስ ስለዘለው ወይ ኮረን ግን ፒክቸር ዘርየ ዘሎ ዕብየቱ ዘርየ ዘሎ ግርማዊ ዘርየ ዘሎ እግዚአብሔር አምላክ መስገን ከመይ ዝመሰለ ግርማዊ አምላክ ሙሃሚ ዘርየ ዘሎ ነትቤት ማለኢ ወርዓዮ እግዚአብሔር አምላክ መስገን ንድሕራቀ ሰይና ተመለስና መጺና ክንሪኦ ኢና እቲ ዝረዓዮ መቅደስ ሰማያዊት ድያ ወይስ ታብ ኢየሩሳሌም ዝነበረ እንተዳይልና መኢሳይያስ ካህን ዲኹን ብለና ኤርሚያስ ወድ ካህን ምዃኑ ተነጊሩናል በመጽሐፍ ሕዝቅኤል ካህን ከም ዝነበረ ተነጊሩናል በመጽሐፍ ኢሳይያስ ግን ካህን ከም ዝነበረ ወይ ወድ ካህን ከም ዝነበረ ኣብ መጽሐፉ አይተነግረናል ስለዚህ ብራይት ወሲድ ዝሪዎ ወይስ በአካላት ቤተ መቅደስ ስለነበረ ነው ወይስ ናታ ሰማያዊት ቤተ መቅደስ ሊወስድዎ አለዚያ ተሰማማኒ ኦኬ ስለዚህ ነብይ ኢሳይያስ ታብት ሳልሳይ ሰማይ ወስድዎ በተንወህበት መንፈስ ቅዱስ ይወስድዎ እትኽብር አምላክ ንግሪ ዕብየት አምላክ ንግሪ ግርማ አምላክ ንግሪ ልቡኻ ዓርፎን ንጉስና መይቱ እትዝለዓለ ልዑል ንጉስና ግን ኣብ ዝፋኑ እዩ ዘሎ ከም ህዝቢ ተስፋና ምስ ሞት እዚያ ኣይሞተን ዝብል ንኽሪ እዚያ ደሸት ዝርባ ቢለን ተመሊስኻ ኮስዳ ንፅባሕ ኣብ ቁፅሪ ክልተ ኣብ ልዕሊኡ ድማ ስራፊል ቆይሞም ነበሩ ነፍስ ወከፎም ሽዱሽተ ክንፊ ኣለዎ በትኽልተ ንገጽ ይኸድኖ በትኽልተ ድማ ንእጋሪ ይኸድኖ በትኽልተ ይነፍር ነበረ ኣብ ልዕሊኡ ትብል ዘላ ረኣይዋ ኢኹም ኣብ ልዕሊ መን እታ ላዕሊኡ ተተርጊማ ዘላ ሎጥ ክንድስን እያ ኣብ ልዕሊ እግዚአብሔር ኣቦ ወይ ኣብ ልዕሊ ኢየሱስ ክርስቶስ እቶም መላእኽቲ ሲ ኣብ ልዕሊ ድዮም ኮይኖም ወይስ ከድኩም ከተንብብዎን ትኽእሉ ኢኹም ኣብ ኒው ኣሜሪካን ስታንዳርድ ባይብል NASB ወይ ከዓ ኒው ሪቫይዝድ ስታንዳርድ ቨርዥን NRSV እቲ ልዕሊኡ ተባሂሉ ዘሎ ክንድስም ንእግዚአብሔር ኣቦ ዝወከለ ክንድስም ከም ዝኾነ ገሮም ተርጊሞምዎ ኣለዉ ኒው ኪንግ ጄምስ ቨርዥን NKJV ያንግ ሊትራል ትራንስሌሽን YLT ኻ እቲ ክንድስም ነቲ ዘፈር ናይቲ ክዳን ከም ዝኾነ ገሮም ወሲዶምዎ ኣለዉ ኣብ ክልቲኡ ክውሰድ ይኽእል ዲፔንዲንግ ከመይ ጌርካ ትሪኦ ስለዚ ንዓኻትኩም ክግድፎ እየ ማለት እዩ ፅባሕ ካብ ኣብ ፒገረያ ኸይድ ኣብ ልዕሊ እቲ ዘፈር ነቲ መቕደስ መሊእዎ ዝነበረ ከም ዝኾነ ገርና ተወሲድናዮ ካልእ ትርጉም ክህልዎ እዩ ማለት እዩ ኣብ ልዕሊ እግዚኣብሔር ከም ዝኾነ ገርና ተወሲድናዮ ንዕብየት እግዚአብሔር ስትብላዓል ፀብለል ዝብል ስንሱ ዝለዓለ ክብሩ ከም ዘለዎ ዘስምዕ ሓሳብ ክበካ ተኽእሎ ስለ ዘሎ ምቕባሉ ቆረቢ ሽግር እዩ ማለት እዩ ራእዩ እዚ ትርጉም ኣብ ልዕሊ መን ዝብል ይውሰድ ግን ሓደ ነገር ክንርኢ ደልየ ኣለኹ
ቆይሞም ነበሩ ይሉናል ዋል ውርድልና ናቁት ሰለስተ ተራኺና ሪናዮ ይነፍሩ ነበር ይልናል ራእዩ በትኽልተውን ይነፍር ነበር ቆይ ምድር ወይስ ይነፍር ይደር እዛ ምድር እዚኣ ሕጂ ተጠዊላ ዘላ ያዝመስለና ዘላ ሓቂ ጠልጠል ኢላላ ኸኢሉናሎ ኣብ ኢዮብ 26 ቁፅሪ 7 ዝድግፍ ዘይብላ ጠልጠል ኢላ ያዘላ ናብ ፊዚክስ ናብ ገለ ኸይከና ማለት እዩ እዛ ጠልጠል ኢላ ዘላ ብታሕቲ መሰረት ዘይብላ ትዘውር ሮቴት ትገብር ምዃና ከዓ ንፈልጥ ኢና ማለት እዩ ስለዚኦም ቆይቦም ይልና ዘሎ ይነፍሩለው ይብለና ኣሎ ስለዚህ እናተንቀሳቀሱ ክብር አምላክ እናአወጁ ቅዱስነቱን ዕብየቱን እናነገሩ እናተንቀሳቀሱ እናአወጁ ይኸዱም ዝነበሩ ኢና ንርኢ ዘለና ስለዚህ እዚ ክንርኢ ከለና እታ ልዕሊኡ ትብል ነቲ ዘፈር እንተናገርና ወሲናያ ምስቲ ኩሉ ምሁሮ መጽሓፍ ቅዱስ ይኸደልና እዩ ንእግዚአብሔር የናንተ ዳወሲናያ ብዙሕ ስራሕ ከልወናይ ኣነታ ሓንቲት ይሰማማዓኒ ምስ ናይ በዓለ ኪንግ ጄምስን እቲ ያንግ ሊትራል ትራንስሌሽንን ምስ ምኻድ ዝሰማማዓኒ ያ ኣይፋሉ እንተደኣልኩምኒ እስኻትኩም ተዘይተባኢስኩምና ኣናይ ክበኣሰኩም እኔን ብኡ ክንከይ ንኽእል ኢና ሰዓብታ ዝበፅሕናየ ሓደ ነገር ግን ክንርኢ ደላ ኣለኹ ማለት እቶም መላእኽቲ ቆይሞም ነበሩ ክብለና ከሎ ይነፍሩ ከም ዝነበሩ ነጊርና ኣሎ ስለዚ ብቐፃሊ እናተንቀሳቐሱ ክብሪ አምላክ እናነገሩ እቲ መልእዎ ዝነበረ ቤተ መቅደስ ነቲ ዘፈር ክዳኑ ነቲ ዕብየቱ ነቲ ግርማኡ ነቲ ክብሩ ነቲ ቅድስኑ እናአወጁ ይንቀሳቀሱ ከም ዝነበሩ እዩ ዝነግረና ዘሎ ቃል እግዚአብሔር እዚ ኩሉ እዚ ክንርኢ ከለና ሓደ ነገር ኢና ንርኢ ዘለና እግዚአብሔር ጎይታ እዩ ልዑል እዩ በዓል ስልጣን እዩ ጎይታ ሁሉ እዩ ኣብ ዓለመ መናፍስቲ ዘለዉ ኩላቶም ሰራዊትን ኣብ ጉዛን ዘለዉ ኩሉ ተፈጥሮን ኣብ ትሕቲ ቁፅፅሩን ኣብ ትሕቲ ግዝኣቱን ዝኾነ ጎይታ እዩ ኣብዚ ናይ ምዕራብ ዓለም ኣለዉ ካልቪኒስት ዝበሃሉ ሓብቲ ናቶም ሓደ ዝሰማምዓካ ኣብ ሶቨርኒቲ ኦፍ ጋድ ኢንፈሰስ ገብሪኦም ክምሩ ከለዉ ዝኾነ ይኹን እግዚአብሔር ልዑል እዩ እግዚአብሔር ልዑላዊ አምላኽ እዩ ይብሉ ልዑል ከም ዝኾነ ክንፈልጥ ከለና ሓደ እቲ ዝበፅሓና ዘበልን ንምንታይ ዕላማ ከም ዝኾነ ኢና ዘይንፈልጥ እምበር ንሱ ዝፈቐዶ ምዃኑ ንፈልጥ እሞ ንምቕባሉ ክንፅገም ካልኣይ ክንውከሎ ይገብረና ክንትስእ ከለና ክንድቅስ ከለና ክንነብር ከለና ሓደ መደብ ኣውፂና ገለ ነገር ክንገብር ከለና ብዘይ ረኣኻ ክንገብሮ ኣይክእልኒ ይሕንፅፅ ኣለኹ መደብ ኣውፅእ ኣለኹ ኣያምናት ኮንትሮል ንስኻ ኢኻ ኮንትሮል ዘለኻ ኢልና ሰረንደር ክንገብር እቲ መደብ ነውፅእ እንተኾነ ግና ንጎይትነቱን ንልዕላውነቱን እናተገዛእና ሓደ ነገር እንተዳተኻና ወይ ድምናኸ ኣይንዕብን ኣብቲ ህዝብና ቀይሕ ተኾንካ ኣንታ መላጥ እብሉኻ ፀሊም ተኾንካ ኣንታ ሓርፋፍ እብሉኻ ሓፂር ተኾነ ኣንታ ኾርዳድ እብሉኻ ለማሽ ተኾነ ኣንታ ለምጫጭ እብሉኻ نو يعني تودونا زي حدا صغير دندلا إنه حتى تخوانك رجيس عين كلها زي رقص زي انتحمها بوما تنكا نحنا بزي قبرنا يوم استقبلنا يوم ولا حتى أقوم بلش زي قبرنا يوم نعبه نمكح فلايكا سريحنا قلنا قرز سلطلنا انت الآخوينو بمنفعتنا زقبرنا يوم يمسلنا
انت زي سليت اللوم كان زودكنا بحمقتهم accomplish قبر زي كعال قرنان وصله أما هذا حاولنا سيدو قلع حميم عندي البريس فين ماله مردو سيدم ترونا الدمسي سنف وين عندنا وين عزلنا وين تعيس سناينا خابير إذا إدنا زعاتوي زبلة كل سناي كابير يا حي إزلا أبي واتنا جبري قبر الله خنا تهلنا جبري قبر الله كنوات خلنا خا جبري قبر الله ويتا كل زهنا المخنيات قدوس أملاخ سلزهنا يوم لا تقدس إنه نصبح خمسة حزيات خيدك زابير أملاخ مسكن طبعا واحد ساعة نصفر بحري قارب ساعات ونقرب توسخ كذا حني اللحن تدل حليف الله زابير باركم مسكنا مدينا فاصر نفس مسخات سلي لنا إخامه مدينا هذا زين باركة فاصر يعني رأس باركة كلها نخبز لنا يمتسمه أملاح كنا مسؤولين إذا نحنا نسعبه إذا برهانو زربهانا إذا ولدو زقبرنا أملاح نسو أبا أملاح عبيتو الناس تنتنا أبزوريانا نزلو زبدهنا نقرأت كنعقب بقانا مخنياتو الجميع أبا أملاح سنزو أبلع الخل بعد سلطان سنزوني نعوها على العقمي زخونو سنزين تخل زخل أملاخ سو أملاخ ناس سنزوني تنس أروح أبزياني قدوسيو قدوسيو نحسب كلنا كنفرح نقالوخ نزز زيادير أخن كسو اسمها زي كيد نجر كنسلم نفعله أخن تطبق زين يتصبح كايم زين أبونان أملاخنا نزخون كقدوس زيادير بقيتا بيسوس نمسكنك نسخة لعلم رداء نايخة لعلم استوعى نايخة بأسر عبيدك أسر رحاها أي بوصاني شادير أملاخ نو بزا معلت زياخا بقالك بيلك بزعب عبيدك بقالك بيلك بزعب أسر رحاها بقالك بيلك زي بأخا سناي كم زي بلنا ترينا سنينا زمكح جاليري بمكح تلاقي كلهم سلت زخوننا كله من شو نسخة مخامكا تأميننا كم كلنا عقل كلنا آمين سلتي أبي وتسلت أنا سلتي تباريخنا نبلو سلتي وتعنا أتينا زيادة زبز حالنا سلنا ينقر بزاس عتزيا كل خبري كل مسكانة كل وداسي نعخاي كلنا حقي زيادة بأخاينا ننبر بأخاينا نوساوس بأخاينا خا هو تعميرنا زلنا سلازخا كريستوس يسوع سم نمسكنك آمين آمين سيادي كنفرحك عبيدك سلطانك قدسناك بحرياتك بمردة سيادي عندما شمكاننا صوعنا كريستياننا تبعنا جابينا خير مسكتسنا خزص عن هيوت كيلونا بشين يسوس نعين حواتين نعين هزبخان كتحل وطنا نسلم آمين جابير تخافوا زرحق صدقها القدوس منفسك
እትናትካ ባህሪ ኣብ ሂወትና ክገልጽ ከጸንዕ ንጸልይና አሜን እግዚአብሔር በብዙሕ ነገር ከም ንጎድል በብዙሕ ነገር ከም ንብድለካ ንስኻ ትፈልጥ እግዚአብሔር ንስኻ ምውዳእካ ክትከብር ብሓቂ ቅድስና ኣብ ሂወትና ክገሃድ ንወድኻ ኢየሱስ ዝመስል ንዓኻ ባህ ዘብል ዘኽብር ሂወት ክህልወና እግዚአብሔር በመንፈሰይ ይበርታሕ ብኽእለትን ብሓይልን ኣይኮንን ኢልካ ኣለኻ እሞ ኣብ ክእለት መንፈስካ ንውከል ኣለና አሜን ኣብ ብዝሒ ፀጋኻ ንውከል ኣለና አሜን ኣኽእለና ብዓወት ኣመላልሰና አሜን ኣባኻ ተኣሚንና እግዚአብሔር ብኣኻ እናተሓበልና ክንመላለስ ደግፈና እግዚአብሔር ስለ ሓውና ፓስተር ይስሐቅ ኣነመስግነካ አሜን መሊስካ ምግላፅ ቃልካ ሃብ አሜን መሊስካ ፀጋ ኣብዝሓሉ አሜን ማሕበር ክትህለፅ ማሕበር ክትርባሕ ህዝብኻ ክርባሕ እግዚአብሔር ብኩሉ ጥዕና ዝተባረኸ ይሁን አሜን ዕድመ መላእሉ አሜን መሊስካ ዕንቆት ፀጋ ግለፀሉ አሜን እግዚአብሔር ፅባሕ ዘለና መደብ ንስኻ ተረከቦ አሜን ብኩሉ ተዳሊና ክንሰምዓካ ብምስትውዓል ክንሰምዓካ ሰሚዕና ከዓ ትሕቲና ክንእዘዘካን ክንግዝኣካ ደግፈና አሜን እግዚአብሔር ስለ ዘገልገሉና ቅዱሳን ኩሎም ክብሪ ንህበካ ኣለና አሜን መሊስካ ፅጋ ብዝሓሎ አሜን ምሸትናን ለይትናን ብኣኻ ተባረኸ አሜን እተፍቅሮ ወድኻ ብኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይባርኩ ሰላም ኪዱ ፅባሕ ናይ ኣገልገልቲ መደብ ኩሉ መዳይ ኣገልግሎት ተገልግሉ ሰዓት 4 ክጅምር ሰዓት 6 ከዓ ስሩዕ ኮንፈረንስ ክቐፅል እግዚአብሔር ይባርኩ كل أمان كم يكلفها؟ كيف أنا؟